بسم الله الرحمن الرحيم. وأما العرضي إما أن يمتنع انفكاكه عن الماهية وهو عرض لازم، أو لا يمتنع وهو عرض المفارق. مخکې مونږه د اساغوجي سنس ترکیبی منطقی هغه تاسو ته ذکر کا. اوس د دې عبارت تاسو ته ترکیبی منطقی هغه ذکر کوو چې تاسو بر دې عبارت ترکیبی منطقی هغه په کوم انداز سره کوئ. و اما العرضی وو عاداتی غیر زمانی، اما عادات اتصال از برای احمالو. العرضی موضوع جزئی قائم مقامی مقدم، موضوع جزئی قائم مقامی مقدم. اما عادات انفصال از برای احمالو أن يمتنع انفكاكه عن الماهية مركب تام خبري محمول بحمل موتات حمل بسيط حمل وهو از برای موضوع مقدر کی هو باشد. بعض هو ضمیر موضوع جزئی نزد متایرین و کلی نزد متقدمین. موضوع با معمول قضیه حملیه ثنائیه شخصیه محسوسه نزد متاهرین و محمله نزد متقدمین خارجیه بیتیا غیر معدوله محصله موجبه مقدم. او عادات تردید لا يمتنع مركب تام خبری محمول بحمل موتات حمل بسيط حمل هو از برای موضوع مقدر کی هو باشد. بعض هو ضمیر موضوع جزئی نزد متاهرین و کلی نزد متقدمین. موضوع با معمول قضیه حملیه ثنائیه شخصیه محسوسه نزد متاهرین و محمله نزد متقدمین خارجیه بیتیه غیر معدوله محصله موجبه تالی. مقدم با تالی و عادات انفصال قضیه شرطیه منفصله مرکبه الى آخره حقیقیه عنادیه محمله موجبه مطلقه صورتا و لفظا موجهه رباعیه اصلا و معنا تالی. قائم مقام مقدم با تالی و عادات اتصال قضیه شرطیه متصله لزومیه محمله موجبه مطلقه صورتا و لفظا موجهه رباعیه اصلا و معنا. دا ترکیب خو تاسو ته وکړه، ملګرو په دې کې نور تراکیب هم کیږي، خو دا یو ترکیب هغه ته ما تاسو ته وکړه. صحیح شو جی؟ دا بس دشي بیا ورته فیره وګورئ. و اما العرضی ترکیب هم ډېر زیات وکړو، ترکیب هم ډېر زیات وکړو، یو لفظ پکې پاتې کوو نو هغه ځان ته خپله باندې بیا برابروئ، دې کې څه مسله نشته دی. ښه جي صحیح شوه. مونږ به لنډ لنډ اوس ووایو ځکه ډېر زیات هم وکړو، ډېر وخت هم وشي. اما عادات اتصال از برای احمالو و عادات غیر زمانی. اما عادات اتصال از برای احمالو العرضی موضوع جزئی قائم مقامی مقدم اما عادات انفصال از برای احمال
أن يمتنع انفكاكه عن الماهیة مرکب تام خبری محمول به حمل معتاد حمل بسیط حمل هو از برای موضوع مقدر که هو باشد. بعض هو ضمیر موضوع جزئی نزد مطهرین و کلی نزد متقدمین. موضوع و معمول قضیه حملیه ثنائیه شخصیه مخصوصه نزد مطهرین و مهمله نزد متقدمین. خارجیه بیتیه غیر معدوله محصله موجبه مقدم. و ادات تردید لا يمتنع مرکب تام خبری محمول به حمل معتاد حمل بسیطه حمل هو از برای موضوع مقدر که هو باشد. بعض هو ضمیر موضوع جزئی نزد مطهرین و کلی نزد متقدمین. موضوع با معمول قضیه حملیه ثنائیه شخصیه مخصوصه نزد مطهرین و مهمله نزد متقدمین. خارجیه بیتیه غیر معدوله محصله موجب تالی. مقدم با تالی و ادات انفصال قضیه شرطیه منفصله الى آخره تالی است. قائم مقام مقدم با تالی و ادات اتصال قضیه شرطیه متصله لزومیه مهمله موجبه الى آخره. صحیح شو جی؟ پوی پشوی بس دومره بس ده حاجی.